السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ امید کرنا سارے سنن والے خیریت نال سو خوش رہو ودے رہو تے آباد میں ہاں رنا مجتبہ صحیح ٹائم دے دے پے میرا یوٹیوب چینل رنا مجتبہ 21 اج تا جڑا میرا ویلاگ اے ان دے وچ میں چھوٹے بچے دی صحت دا ایک بنیادی نقطہ تو کو دسے سا ان کو پہلے ایک چھوٹی جی ریکویسٹ اے اگر تسا میرے چینل تے نویں ہوئے تا چینل کو سبسکرائب کر گنو نال بیل آئیکن بھی دبا گن سو تاکہ میری نویں آن والی ویڈیو دا نوٹیفیکیشن تو بر وقت محصول تھی سکے اچھا اج دے میرے ویلاگ دا جڑا ٹاپک اے نا چھوٹے بالیں دی صحت بال جلے پیدا تھیندے عموماً ایک سال دو سال یا ترے سال ان دی بہت زیادہ کیئر کرنی پوندی اے کو مختلف قسم دے یعنی کہ بیماریوں کا عملہ تھیندے کیونکہ اندر قوت مدافعت کم ہوندی ہے وہ بیماریوں کے مقابلہ کرنے کی صلاحیت نہیں رکھتا ہوتا اس سنگو اندی بہت زیادہ کیئر کرنی پوندی ہے عمر جیویں ودی ویندی قوت مدافعت ہی ودی ویندی لیکن چھوٹی عمر جیویں بال کھیر دا کوئی ہیر پھیر تھی وے کھیر کٹ دین صحت نہیں بنتی اکثر موشن لگے رہن دین اکثر بخار آوندے زیادہ جڑا مسئلہ ہوندا نا مین مسئلہ بالیں دا الٹی کر دیون کھیر کڈن تے موشن لگن انہاں دا میں تو اج نسخہ دسے نا ایک سیرپ دسے نا اے میرے کول سیرپ اے پیا بونیسان اے بہترین سیرپ اے جڑا بالیں دا نظام انہضام کو فٹ رکھ دے مطلب ہاضمہ انہیں دا صحیح کریں دے ایپیٹائزر بھی ہے بک ہی لویں دے کھیر ہضم کریں دے تے گروتھ ہی بال دی تھی دی نشو نما جے کو آدن او بھی کرویں دے یعنی کہ بہترین سیرپ ہے ایک اے پہلے دن بال پیدا تھی وے ای کو شروع کر سکتے وے ترے سال تک ای کو پلاؤ ترے سال کولو زیادہ عمر نہیں پلاؤنا ترے سال تک پلا سکتے وے پہلے دن کولو ای سیرپ نال ایک سیرپ نال میدے دے انشاءاللہ سارے مسائل حل تھی وے سن الٹیاں کرنا ہوں جن کھیر کٹ دین بار بار موشن لگ وین بال دا وزن نہیں ودا پیا ہوں گروتھ صحیح مان نہیں تھی پی ہوں یہ سارا کچھ فٹ یا بک نہیں لگتی کھیر تھوڑا پینا اچھا ای سیرپ دا کوئی سائڈ ایفیکٹ ہی کہ نہیں کوئی بھی انجا سائڈ ایفیکٹ کہ نہیں کہ بال دے گردے تے کہ میدے تے کچھا تے اثر کرے نہ کوئی بھی ان سائڈ ایفیکٹ کہ نہیں یہ پرچہ میرے کو یہ پیا دیکھ سکتے وے احتیاط بالکل کوئی بھی کہہ نہیں احتیاط کوئی کہہ نہیں اچھا مضر اثرات بھی کوئی کہہ نہیں ڈرگ انٹریکشن کوئی کہہ نہیں خصوصی ہدایات ہی کوئی کہہ نہیں بالکل فائدے مند سیرپ ہے انہیں کوئی نقصان کہہ نہیں یہ چھوٹے بالیں کو پہلے نہیں کو دیکھتے ترے سال تک پلا سکتے ہوئے اندر نال تھوڑے بال کا وزن ہی وسی ہضام ہی ٹھیک رہا سی ہاضمہ ہی بہترین تھی سی بالکل بہترین سیرا پہ ہوئے پیا بونیسان ریٹائل ہوئے پی تقریباً 690 روپئے تو اپنی دردہ پیا ہوئے تو 690 روپئے کا سی میں امید کریں جو آج دی یہ ویڈیو تو کو پسند آ سی اندر نال ہی میں کوئی اجازت دے سو کل انشاءاللہ نویں ویڈیو نال ملسوں اللہ حافظ